زیون توسنن کانک ٹی، مسڑ نا پن نصرت ءِ، ای اریٹ اونا لمہ اٹ بیان کروکا۔ نن ئنا 2 بجہ غا ننا اراٹی حملہ کریر بسر، کنا اسہ مار ئس، ایلو نن چار پنچ نیاڑی اسنکہ، او سلاہ تتو بسر، ننا زیہا سلیسر، ننے قبضہ کریر، مسڑ نا کنا با ءِ تفیر، دوتے نتے تفیر۔ نن نیاڑیک بس کرین، سلاہ تا مون ٹی ہچ ئس کننگ کتون، داکا دریر ہنار تہ۔ سہب ئنا اونا وائس آک بسر ننے آ، ہندا ای مار ئنا کنا موبائل آ بسر کہ ای بانزگیر ٹی اُٹ، کنا زیہا بھاز سختی ءِ، ای دا ہیت آتے دزیکا کننگ ٹی اُٹ، کنے مالکی کبو۔ داکان نن ہنان ایڑے پٹان پٹان مار ئنا بھی پن ءِ، نن بھی چائسن تہ، او بھی پارے کہ کنا دروکا قاتل ارے صدام ءِ، ہمت کبو، کنے مالکی کبو، کنے داکا کشنگ ٹی۔ نن ایڑے ہنان، نن تینا خوف و خطر آن ہندن کس نا اراٹی پیہتون، ہندن حملہ کتون، نن خلیسن، نن ہنان حکومت ءِ اطلاع کرین کہ حکومت ءِ اطلاع مرے، دا باوہ لمہ ءِ ننا سرکار ءِ، داتو مرے، ننا رپورٹ مرے کہ نن مستی دو نت اس خلنگ کن۔ ایڑے ہنان نن رپورٹ ءِ تسن، بس ماما تہ ہیس اول باوہ ءِ تہ ایلم ءِ تہ پیش کرے، واپس شام ئنا پیش کرے، پیشی نا باوجود پیسہ تس، اوفتے کشیفے، واپس اراغا درے۔ ہنداخہ ننے پارے کہ سہب ئنا دزے ہتریوہ بریوہ۔ ایسو بسو دزے، واپس دزے ہیس تولفے، واپس ایس ایچ او ءِ پیسہ تس، ننے اینو اٹمیکو دے ہننگے تہ۔ بیستمیکو دے اینو ہننگے تہ۔ ہچو نہ ریمانڈ ئسے تہ، نہ پین ئسے تہ، درینے تھانہ ٹی تولفینے۔ داسہ او پیسہ ترسا کیک، چائک کہ بھلا جیل آ او ہنا تو اونا ریمانڈ بند مریک، ننے نئے واہ، نہ وسیلہ، نئے پین، ہندن تینا پیسہ نا زور اٹ ہچ ایس ایچ او کپک۔ ایس ایچ او توسنے، پیسہ تے کنسا کیک، نن کہ غریب آتے کہ ہچو عدالت اس افک۔ نن کہ داسہ واہ وسیلہ اس نم کیرے تو ٹھیک ءِ، کپیرے ای پھگہ قرآن شریف نا بھری سفیوہ، روڈ آ تولیوہ۔ ہموڑے تولیوہ کنکہ گڑا اللہ نا طرفان اسہ عدالت اس مس، اسہ حکومت کنکہ کرے، غریب کرے، امیر کرے، کنکہ ہچو عدالت اف۔ ہو، ایسکان کا ای روڈ آن بش مروفٹ، ایسکا کنا چنا ءِ ہتنو، ایسکان کا قاتل آتے تہ ہتنو بتنو۔ انت کنا ڈوہ، انت کنا گناہ، اسہ جاگہ کنا دھاڑ کریر اراٹی بسو، ایلو جاگہ درینو قبضہ ٹی کنا نیاڑی ءِ، تولوکا نیاڑی ءِ۔ ایس ایچ او نا غیرت برداشت کرو کہ اونا مسڑ ءِ تولوکا دیر کار قبضہ کیر، اونا ایڑ ئسے دیر کار قبضہ کیر، گڑا اونا غیرت برداشت کرو، گڑا نن عوام کان اونا زیہا پیسہ ہلین تولن حکومت ٹی نہ، گڑا نن بھی ہندنو کاروبار کین۔ او قلم ءِ دوٹی کرینے تینا پھڈ ءِ بھلن کے، گڑا اودے غیرت اف تہ، تینا لمہ نا اف تہ، ایڑ ئنا اف تہ، گڑا نن کہ انت او غیرت کرو؟ ننا زیہا او پیسہ ہلنگ کننگ کیک۔ ننے داسہ نم ننے کسر اس رغامبو، ای پھگہ ہرفیوہ ڈھیر اس قرآن نا، مسیت آن طالب آتے ہرفیوہ، پین حکومت کنکہ ہچ کپک۔ سڑداک کنکہ شفارت اٹ وس کیرہ، دا پیسہ نا تینا زور ءِ خلیک، کنے ہچ واہ وسیلہ افک۔ کنا چنا ءِ درینو، کنا چنا ءِ اراغان کشانو، کنے داخسو اسہ اہمیت اس حکومت تس کپک، گڑا کنا زندگی انت مریک؟ وائس آک اونا، پنک اونا، ڈریس کروک باوہ نا تہ کارڈ، جند ئنا تہ کارڈ، ہر گڑا تہ فوٹوک تہ داسہ تخوکن، فوٹو تے تہ ہبو نم کنکہ عدالت کبو۔ ایس ایچ او نا پھڈ پر ءِ پیسہ غان توسنے، ژنگ کرینے، ٹنگی ءِ ٹنگی نا زیہا کرینے، نم کنکہ عدالت اس کیرے کبو، کپیرے۔ ہو، کپک، ہچ کپک ایس ایچ او۔ بندغ آک اودا فون کیرہ، او تینا پنڈو نا زور ءِ خلیک، پھڈ تہ پر ءِ، لکھا روپئی تے ہلکنے کنگنے کنکہ۔ انت ٹی خضدار ٹی کرائی رہینگک، چانہ ہر گڑا ءِ تہ پہہ مرینہ، ڈریس آک تہ، وائس آک تہ، ہر گڑاک تہ، ثبوت آک تہ کل نن تو دوٹی ءُ تہ، ہر گڑاک تہ دوٹی ءُ تہ، بندغ آک ننا دیرہ پیش کیرہ، او ہلیک پیسہ نا ڈھگ اس کہ ہچ کنکہ کننگ کپک۔ ہرا ریمانڈ والا ءِ، ہمو ریمانڈ والا ءِ بھی دو خلنگ الیپک، پائے نا ہچ ضرورت افک۔ ریمانڈ والا منپسہ، ہچ کل ءِ روغ تڑ کیرہ، وائس آتے روغ تڑ کیرہ، فوٹو تہ، شناسی کارڈ نا تہ نمبر کل ءِ روغ تڑ کیرہ۔ بہاول، بہاول۔ بہاول۔